عسلامة، باش نقدم جزء من أغنية على مودك أنت وبس للفنان ماجد المهندس. هو الأغنية في مقام البياتي فيها si bémol و mi نص بيمول في إطار الأغنية. بالطبيعة المقام البياتي نجم يكون فيه عوارض أخرى، لكن في الأغنية هذه موجود si bémol و mi نص بيمول. في البداية بديت بالإيقاع، عملت الري القرار، بما انه عندي دو هذا معدل الري القرار بالصباع الثاني، وعندي هذا معدل sol. Alors قتلت الصوت نتاعو هكا، هبطت شويه صبعي منها لا ومنها تنقص الصوت نتاع السول باش ما تعطيش، باش ما تخرجش في الاطار نتاع هذا الاوتار اللي نضرب فيهم ري لا ري. عملتهم الكلهم صاد، لكن بالطبيعة كنت نجم نعمل يتبدل ال timbre شوية. بعد آخر لحظة عملت glissando من ري هذه، رجعت إذا من البداية. ومن بعد ضربت الري القرار، ري مي فا سول لا سول سول فا سول، ري مي فا سول لا سول سول فا سول، ري مي فا سول، ري مي فا سول لا سي سول. ضربة بقى واحدة، عملت اللا وعملت السي بصبع، وكيف كيف السول زينتها باللا. الصد معها سول ولا تجيب صبع، والرد معها سول ولا تجيب صبع. ري مي فا سول لا سول سول فا سول، ري مي فا سول لا سول سول فا سول، ري سول. عملت في القرار وضربت السول الوتر المطلق، ري مي فا سول لا سول سول فا سول، سول سول فا مي ري سول فا فا مي مي ري ري، ري مي فا سول لا سول سول فا سول ري سول. السول الزوز سولات هذه، السول اللي وصلت لها في القرار والسول اللي في الوتر المطلق ضربوا في نفس اللحظة، ري مي فا سول لا سول سول فا سول، سول سول فا مي ري سول فا فا مي مي ري ري، ري مي فا سول لا سول سول فا سول، سول سول فا مي ري سول فا فا مي مي ري ري ري. هذه الفكرة متاع كمالة الدورة بطريقة إيقاعية باش تتعود أكثر من مرة. ري مي فا سول لا سول سول فا سول، سول سول فا مي ري سول فا فا مي مي ري ري، ري مي فا سول لا سول سول فا سول، سول سول فا مي ري سول فا فا مي مي ري، ري مي فا ري مي دو ري، كيف كيف ري مي فا ري مي، ري مي فا ري مي دو ري. كالعادة ديما نضرب الري ونقتل السول الوتر المطلق ونوصل للري هذه الوتر المطلق، ري مي فا ري مي دو ري، ري مي فا ري مي دو ري، ري مي فا ري مي دو ري، ري مي فا ري مي دو ري. من البداية. ري مي دو ري ري مي دو ري ري مي دو ري ري مي دو si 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 ré ré do do si la sol fa mi. عملت si bémol si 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 ré ré do do si la sol fa mi sol fa mi ré sol fa mi ré ré si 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 ré ré do do si la sol fa mi sol fa mi ré sol fa mi ré ré. المقطع هذا si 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 ré ré do do si la sol fa mi sol fa mi ré sol fa mi ré ré كالعادة ré ré. وإذا نحبوا نعاودوا في الإعادة نزينوا شوية si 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 ré ré do mi ré do si la sol fa si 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 ré ré do mi bémol mi ré do si la sol fa sol fa mi ré sol fa mi ré. الأولى والثانية si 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 ré ré do do si la sol fa mi sol fa mi ré sol fa mi ré si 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 ré ré do mi ré do si la sol fa sol fa mi ré sol fa mi ré. من البداية إن شاء الله تكون واضحة وممتعة. شكرا وإلى اللقاء.